بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، دلبر مولائی دا سلام تھی ڳیا۔ میݙا چینل سبسکرائب کریسو، نال تاثرات اور تبصرہ وی لکھدے ہوسو، تہاکوں پروگرام میݙے کیویں لڳدے پئن۔ اڄ میں تہاکوں اپݨی کتاب توبہ دے مسافر، جیڑھا چار ملکیں دا سفرنامہ ہے، اوں سفر دا حال ݙینداں۔ اساں جامپور کنے جیلے کراچی پہنچوں تاں سالار پیسے بچا کنے ساکوں ہک امام باڑے ٹکائے، جتھاں پلوڑ مچھریں ساکوں ذلیل و خوار کیتے۔ رات کوں 1 وڄے ساکوں گھن کنے 3 وڄے ایئرپورٹ ونڄ پچائے سی۔ ایئرپورٹ دا حال ہݨ تہاکوں میں ݙینداں۔ کراچی ایئرپورٹ، جیندا ناں جناح ایئرپورٹ ہے۔ ساݙی رات دے بݨے ہوئے پیسے نال سوہݨا سوہݨا جہازیں دا اݙا وݙے ویلے ہی رونق لائی کھڑا ہا۔ مچھریں دے سڑیے ودے ہاسے، اتھاں بہشت نظردی ہئی۔ حوریں دی شاہی، غلمانیں دی خدمت رنگ لا ݙتن۔ پاسپورٹیں تے ٹھپے لوا واندے تھیوسے تاں مزے مزے دیاں مٹھائیاں، نویاں نکور، ونکو ونک دیاں شہیں ہاں چھکیندیاں پیاں ہن۔ برفی لاتھی ہئی، سون حلوہ لاتھا ہا، کھوہا لاتھا ہا، ولا رس گلے ہن، گلاب جامن ہن، ساریاں مٹھائیاں، ٻیاں وی ڈھیر ساریاں کھاوݨ آلیاں چیزاں ہن پیاں۔ اساں اڄاں ٻہوں وݙے سفر کرݨے ہن، تہوں کھیسے دو ہتھ نہ ویندا ہا۔ وات دیاں للوراں وہیندے انتظار گاہ وچ جہاز دا بھالا رکھ ٻہہ ڳیوسے۔ ساݙے قافلے اچ سکھݨے ݙو ترائے ٹھلے ہن، باقیاں دا سکھݨا ساہ اڑیا کھڑا ہا۔ پیلے ݙینبھوں تے رتے لال ٹماٹریں آلی کار ٹھلے سوائے بندیاں کوں ݙیکھ تے سچیندے ہاسے جو اے لوک زندگی گزریندے پئن، ساکوں تاں زندگی گزریندی پئی اے۔ ساݙے سفرا دے منہ تے ٹیبے وجود ہن۔ اساں کچے گھریں تے کچے سڑکیں تے دھوڑ جھپیندے وسدے، ساڳ دی کچی پنی دے مارو، ݙو نمبر دوائیں تے کماݨے سیبیں دے پلیے دولت اچ کھیݙدے ہوئے امیریں دا کیا مقابلہ کرݨا ہا۔ اساں غلامیں تے لونڈیاں وانگوں حیاتی دے پندھ لنگھیندے موت دو سفر کریندے ریہوں۔ دریائے سندھ دی زرخیزی تے کوہ سلیمان دی لکی دولت، دیرے تے راجن پور دے اٹھ تموندار، ڈھڈھل ڈھیری، سارے جھفیل، کھاؤ پیو، انہیں دے وات تے ڈھڈ دا حصہ بݨی۔ اساں جگیرداریں کوں ووٹ ݙے کرائیں چڑجیں وقت ٹپایا۔ ہک دفعہ نفرت وی کیتی سے، ووٹ نسے ݙتے، لیکن ایہے ݙاڈھے ستالی فارم دے ذریعے ولا جیت ڳئن۔ ایہا وجہ ہے ساݙے منہ پیلے ہن تے انہیں ترخ بھلائیں دے منہ رتے لال۔ او پجارو تے جہیزیں دے چڑھیل، ساݙے بکھے ٻال۔ انہیں خیالیں اچ گم ٻیٹھے ہاسے تے کئو آئی، جدے دے مسافر جہاز وچ ٻہو۔ پی آئی اے دا سوہݨا ݙو منزلہ جہاز، سوہݨیاں لال پٹولیاں، ہاں کوہیندیاں ٻلکدیاں جہاز دیاں چھوہریں، جینکوں ایئر ہوسٹس آہدن۔ انہیں ساکوں اے بھلا ݙتا جو اساں توبہ دے مسافر ہوں۔ اکھیں دا نور کعبہ تے دل دا خزینہ پاک مدینہ ہے۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم ٻہوں پڑھیوں، پر اکھ جتھاں کھڑݨی ہئی اتھائیں کھڑ ڳئی ہے۔ جراثیمیں توں پاک ناشتہ ملݨ پئے ڳئے۔ غذا کوں کھاوݨ دے ساکوں اپݨا صحیح پتہ لڳے جو بیمار ایجھے کھاݨے کھاندن۔ بد ذائقہ ناشتہ اڄاں ابھردا کھڑا ہا تاں ساݙا نامی گرامی پی آئی اے جہاز لوݙے کھاوݨ پئے ڳئے۔ جہاز دیاں نوکر تریمتیں پٹݨ پئے ڳئن جو ہر بندہ اپݨی سیٹ تے ٻہہ ونڄے۔ ٻہوں سارے لوک موت دا خیال نیوݨ پئے ڳئن۔ اساں وی مرجھیندے چہرے تے نماݨیاں شکلاں ݙیکھ کنے بے کل تھئے ٻیٹھے ہاسے۔ اللہ سوہݨا کرم کیتا، اوکھ دا لحظہ لنگھ ڳیا۔ پہر دے بعد اساں آکڑ باز عربیں دے شہر جدے ونڄ پڄوسے۔ اے ساݙے سفر دی ابتدا ہے، جیڑھی اساں تہاکوں ݙسیندے ٻیٹھے ہیں۔ اساں سینکڑاں بندے جدے دے ایئرپورٹ اچ ڳالھیں آلی کار پھردے ودے ہاسے جو خادمین حرمین شریفین دے نوکر ساݙی چنڳی آؤ بھڳت کریسن۔ چنڳا بھلا وقت گزرݨ دے بعد ساکوں لائنیں اچ کھڑایونے۔ نیلیاں اکھیں، افغانی چہرے تے طالبانی ٻتھاڑ انہیں کوں مشکوک نظردے ہن۔ باقی اساں جیہے بندے یا اللہ سݨیندے یا اللہ آہدے ہن۔ اساں ہی بابرکت ناں نال اندر داخل کیتے ڳیوں۔ البتہ لہجے دی آکڑ، تیل دی پھوت تے دولت دے نخرے۔